محسن امام جوانی جوکی کے قصہ درہیں آرگ نواں زہراں بنوشاں چونوتی دل تل وسیط قصہ نجاں گیر قیت وحد و نوبت چمانی عرص دارگ نواں مارا کسانی یاد قید آ موسمو دورانی واحد آ دوستیانی ہم سفر مارا کسانی یاد قید آ موسمو دورانی واحد آ دوستیانی ہم سفر دائم پا کندگ زندگت دائم چو دوزواہ وڑا دائم چو شیر مردیت ہر کسی دیما وطت قصہ درہیں آرگ نواں او کسی ادا کسی نین ہر کس پا مطلب زندگیں ہر کس پا دروگیں کندگے براتے بیویت کے دجمنے ہونے بیویت کے وارثے بستار جتائیں جیڑگے مردم کجام گپا وجاں چم ہر کجا شارگ نواں مہر و محبت لڈتا دنیا نو گرنچے خالیے ہر چن تو زورے پھر ودے پروشیت حیالانی پڑاں کاریت زہیری زیملاں بخشائی درداں پر رضا انگت دلند کے مہرکاں واہش دماں دارگ نبانت شپا خیال چاریت وطا جیڑیت منی کلے دفاع خوانے حیالاں نوکاں فرمائی شیراں دریہا گالینی کوہاں وقتگیں او بریجت درچکانی دلاں وحد و زمانگ مستباں کشکانی چم چارگ نواں دنیا حسابا ہم نین ہر گو نگا چیحال جاں سورے بیویت کے گوں کپیت پرسے بیویت کے ناچکاں رندہ گشیت پہلکاں منا زہراں بنوشاں چونوتی او دل تل وسیط قصہ نجاں